الله فصحو خلاص انا كعسنا ان شاء الله وحسنو انا اللي يصوع دجال يوتيوب والله بالله تلا وان كراع والله هويدنا وحده وا كو دعي دجال ان شاء الله شعبك ايتوبيا اي كسغن مغاي اديس ابابا اي غودها ودنك ايتوبيا واي فرحسين او واي دبلدغيان halka shacabka Soomaaliyeed ee ku nool magaalada Muqdisho iyo guud ahaan adduunka meel kasta ay ka joogan ba waa ay caraysan yihiin oo waxa ay ka caraysan yihiin bixinta Muuse Biixey madaxweynaha Soomaaliland uu bixiyay qayb ka mid ah Soomaaliya magaalada sababa waxa ay shis ku taasay madaxweynaha Soomaaliland iyo sidoo kale ra'iisul wasaaraha waddanka Itoobiya shiskaasi ayaa waxa uu dhigayaa in Itoobiya la siiyay digada Sayla oo ay maamuleyso iyo qayb ka mid ah biyaha Soomaaliya shacabka ku nool magaalada Muqdisho oo aan aragtidooda maanta mikrofoonka la dhaxqaadnay ayaa waxa ay ahaayeen kuwo isku dareen ah kuwaasi oo ka tarjumayay dareenka wadaninimo iyo sida ay uga xun yihiin heshiiska Muuse Biixey ee la xiriira bixinta qayb ka mid ah waddanka Soomaaliya asxaan cusii wali xasan oo jaanis haysta walaalow wali waa yarnahay 19 jiraan aanay inaa aroos macmarano hal mid ka cusayna nafsax maanta Itoobiya waxa waa ku duuleyna badas anaga soo cishanayno labo xasan waxaa ka cusanayna dastuurka laba shay ku daro odaygii 6 sano oo jiro qoriga ha qaato labo dumarka waxaa ka cusanayna 120 milyan oo Itoobiyaan ay iska celinayeen ragga Soomaaliyeed afar nin af mina mina afar xaasle halo fasaxo halaas aan ka cusanay insha Allah xasan oo aniga isoo wac dagaalka Itoobiya wallahi billahi tala wan ku raaca wallahi hooyadina waxay dad waa ku duceey dagaal gal insha Allah Muuse Biixey wuxuu u mooday mootali jaaray aniga mootali yahay mooto wal iska jaaray لك معناته انا اخونا موتى اخي جرى موسى بيح بده حموده موت لي جرى لكن موسى وحن كو شيغا يا موسى وحن لو عيدن كفسح لكن بده ما فسحلو موسى وحن كو شيغنا علي لفتيا الى افغان كو قبسنو اه ماشي اكا وريجندو سومالا وا كو وا اسكت سوميسي انا كا وتلين مكان وحن كا دلن كرو وا اري معجس وا ان اولنا بد سومالي اهل لا دل وا فسحي خلاص سومالي كان دلنا جيل كجيل كابكو أنت إلين آف الصحة أو الصوماليا ولي بدال واحد جرتا سديت ما جرتا أو أنت صومت الله سد أمي لحن تي إلين آف الصحة مالك موسى حداري متنا قد كاسن واقوسا هبارنا الله سعو هدا نوشنا واقوسا هبارنا حد واقص جانس هستاي توبوا فروت هاي ورينا دور واقلا توحي وا معنا وا بين وده درين كي يروح عند قاله ما أنتك مع بريكو إن أنت إن معنا إتوبيا إيشك إن بدنا سكست كورادس وارن صحة وبلوك دم وسوسو ولي قد نسوي درت أنت أول حساب بالله بتكون إسدات بقول إسدات أفرت إسدات إيشانتي شركة برلين ما هي توي إثيوبيا أنا جا مرنا صاحب من نقرنا مسوا دو يسكرنا ما إحنا مو دايكر إثيوبيا يقول أنا وداي كريم دجانا أنا دجانا أنا وداي كريم بدأ أنا وداي كريم دكذا أنا وداي كريم إثيوبيا وح أنا وداي كرنا مجد مدي هذا كله وح أنا أركي dad Soomaaliyeed oo islaay wareed waqooyi oo dadka meesha degan oo leh Soomaalida kale maxaa ka galay dhulkan anaga leh waxa rabnaana ka sameeynaa adeer ma aan dhulku wada leena baddu waa astaan qaran baddu waa hanti ummad Soomaaliyeed ma wax adig kaliya aad leedihiin waa aayaheena waa mustaqbalkeena Itoobiya hadii ka gataan hadii laga gado ee suurto gasho 20 km oo badeena kamida waxay noqonaysaa inay la wareegto gobolada waqooyi oo dhan xeebta ku degsan waxaan arkaa mid xaraana mid shaqeynayni dhanka kale faa'iido ma yahay mid Soomaali midaynayo ila yaray Soomaalida marka qadiyad timaado ayada waxay dhaxday iscun cuntada marka qadiyad timaado way sharacday yani ficiliga geesini meelada Itoobiya waa isla qaadna soo aad gartay ba marka hadda waxaan leeyahay Soomaaliya diyaar garoobay waxa loo diyaar garoobay waxa loo diyaar garoobay sidii loo difaacan lahaa dalka dalka in la iibsadaa qayb hadda yani hadda waa ba saxiix ba ka dhacay ba la leeyahay qaybta kale saxiix ay soo socdaa marka hadii ama meeshaad u guur lahaydeen si diyaarsada ama diyaar garoobay saad u difaacan lahaydeen tan labaad bii caafi meel yaalo galaas ku jiro la iska wareegayo ma ahan fahmino tan kale arrinta aan ka hadlayna waxay tahay haddii aysan madaxdiina aysan ka warheynin aniga xasan sheekh maxamuud waxaan ku naqaanaa nin go'aan leh oo haddana ballan leh fahmino xasan oo arrintan hadda aan ka warhayno oo dulmi ay tahay lana dulminayo waxaan leenahay ina amar waa ku cadeeceynaa fahmino yaanu fadhab anta wa rabbuka faqatila inna macakuma muqaatiluuna aan leenahay fahmino annagaa kula jirnay adii rabbigaaba aadi oo iswada raacayna aan leenahay maxaa kuu soo haray xasan sheekh maxamuud waxaan leeyahay hadda arrintan saan looga aamusan iminkan falastiin waxay noqon doontaa wax la sheeg sheegay noqon doontaa fahmino annagee waxaan noqon doontaa waa meel yuhuud iyo nasaari iyo gaal oo dhan ma aragtay oo meel isku keenay imaato meesh bartad laga soo duulay noqonayaan fahmino
يعني الروش وحول الدجال ما يكونوا بابينا وعيهات إن أنا ماشي لو سود دولين أنا يعني هدي بد ما أنت أو من ما كان بد كم الله هدنا كم الله هدل كان يروان يعني بين لجوشيك حدو حسن الشيخ محمود وعرفت الرالي أو كل نقطة أقسم بالله ماشي أنا رغبة بدنا فاهمينه قال جانس لمصي حسن هو حدا جانس آت سي ست نيو أنا جوا نور دم فاهمينه أنا يعني أطيع الله وأطيع الرسول وأقول الأمر منكم هذا قال أقول الأمر جينا وصبيح عبدورتا أنت أو قلاي أري وحنا كم جيران ويان مامل قبلة ويان مامل قبلة إن وحو صحيح كرم الله لكن وحيلتها يا رنتها سوى رين دولدة حق إذا لقاك وتون أيان قبنا أو دولدة حق إذا قبنا وهي شر هراء يا جري وحويان أو لقلي وزير كعشان ليك يثو يثوبي أو لقلي شر كلا واقف وقد عي جبوت وقد عي كيس دحان وقد عي وقد عي تسوى وركو حلنا ورن كي واحد معاك كل مية الله وحا صدن معاك كل مية ويثوبي إن لا تجو هركاس شرر كسوق جارم حين ورجينا يا حسن شقتي ورا ملبي عن سوق جارسي وأنا لو بقولستي تنا وحرجينا هنا وحويا الموقف كيس وعطيه دوم هشيز معها قضي ضع مش تعلم وطن كان وحوي يعني ما مل قبلات إنه وطن كان أولي شيء أولي بتاس بتاس خسينا يا الله بعطيكوا ما سكورين خسينا يا وأهلنا ما تأدي أدي ما تقترت الأولوى ضدكوا وحوي ضد ضد هرت مفانسين ضد نوال فانسين أنا تا قطرت هذه لا ده. إثيوبيا ما أهمل تقول رس. أقول كأن أنا جاي صدم عزمها. إثيوبيا هرب لنا ويسته. أقول كأن جاي سته. يعني أنت كلاتي هذا أنا خلا غيب سي. مركب هرتا أنا غيبه مركب سته. أدوه أنا أنت ما إسرائيل أو كلاتوا. إسرائيل ما كرت فلسطين وحقوق قصي. قرية أنا جت دجان كان جت. أقول كأن ما أنت كري حقوق قصي. ما أنت رواه تهر كي تاجنتها. أنا تا وأهرن قضية ذا. أهرن ما أنت أدو أول سواي. مركب أهرن تا وحقوق بعنتهاي. إن ماكي يعني الجوني ماكي الغفيريو هدي سنة كفير سنين وحوا طوك يا هرم نوريستي أسوع سنة إن هذا وعوي كبدا واد بيبتي وعوي روا جولا نجم غنا يا نجادة جول كنا نجم غنا أسوع سنة إن قلك سنة أسوع سنة بدنا نوسوع سنة إن إدول بق أو حتى وها غلطاي سنة صومالية ميل كمدة ميل ير كمدة يا وحوي هوت سالقات كي هوت سالقاته إثيوبيا هذا الأولو كان عكس عشرين عقد ست سالقاتان إدول بونا هذا صوص عتوب علينا دي بنا هون غدان حكى قاعد هشيس كان وحلا وذا أوجيا أويا أنت اللي منا ويا صوص عتا محاك اللي في عنو الصومالية وهل دين وهل دقلنا إن قب قب قبل قبل يوم مل مل نوكل قبي وحاك اللي في عقل جينا إنه جابي هالاركي خاف كوح نوال قاعد لها إن لقبيه إن إثيوبيا تتم هذا إتى أورام الصومالي سلام إيماني ما أنت محاكين يا إن ركنا إن قاب كأكو قادر إن قبيل هو يا ماشي نقوله سو قال كره إن قبيلته إن اللي يراد هبل أنت نادي قمامل أنت نادي قمامل ماشي نقول قال كره أي عرقتي وأنا عبرتي كي هو أنا وصفت كشة سومالي أم باكد ميس وأنا الله صحيح هاي أنت دمنا والله صحيح دونا عن إلهي كره جينا إن الدمير تاني الدمير نسوع ليه